سيوهڻ، ضلع reporter Muhammad Safar Sehwani, Sehwan ۾ human rights protection forum Pakistan جي سنڌ جي صدر سيد مظفر علي شاهه جي سيوهڻ شريف آمد، رات جو human rights protection forum Pakistan جي سنڌ جي صدر سيد مظفر علي شاهه جي سيوهڻ شريف پهچڻ تي human rights protection forum Pakistan تعلقه سيوهڻ جي ٽيم سائين جن جو استقبال ڪيو، جڏهن ته ان موقعي تي human rights protection forum Pakistan جي مرڪزي وائيس چيئرمين لال بخش ڀلائي پڻ سائين جن سان گڏ هيا. مرڪزي وائيس چيئرمين لال بخش ڀلائي طرفان سنڌ جي صدر سيد مظفر شاهه جي مان ۾ ڀلائي ووڪيشنل سينٽر سيوهڻ ۾ ڊنر جو اهتمام ڪيو هو، جڏهن ته ڀلائي ووڪيشنل سينٽر سيوهڻ تي ڪيترن ئي دوستن سائين مظفر حسين شاهه سان ملاقات ڪئي ۽ تنظيمي معاملن تي ڳالهه ٻولهه پڻ ڪئي، جڏهن ته سيد مظفر شاهه سنڌ جي صدر سان ملاقات ڪندڙن ۾ استاد Nawab Ahmed Korejo, human rights protection forum Pakistan تعلقه سيوهڻ جي سينيئر نائب صدر محمد امين چانڊيو، نائب صدر Muhammad Waris Korejo, office secretary Muhammad Safar Sehwani, finance secretary Haji Muhammad Akram Arbani, member Asadullah Otho ۽ Saifullah Arbani پڻ ملاقات ڪئي ۽ ڪجهه تنظيمي ليول تي ڳالهيون ڪيون.